إن لله في كل ليلة من ليالي رمضان عتقاء. بعد ما أكلت بلحتك الليلة دخلت الأذان أذن، دعيت ربنا أداك من خير الدنيا، وكمان قل له يا رب قال نبيك الصادق المصدوق إن لك عتقاء. قال يا رب قال نبيك الصادق المصدوق إن لك في كل ليلة من ليالي رمضان عتقاء. يا الله اجعلني من العتقاء الليلة. دعوة غالية ودعوة جميلة. ربنا لو عتقك من النار تصوم أحلى صيام في حياتك وتصوم أجمل صيام. أسأل الله يتقبل مني ومنكم الصيام. السلام عليكم. ተኸታተልቲ ምቁር ዕላል እዚ መደብ ብዛዕባ ጾም እዩ። ጾም ንኩሉ ሰብ እዩ ጠብዓን ረመዳን ጾም እዩ ዘሎ ናይ ዓድና ከዓ ጾም ኣሎ ማለት እዩ። ሕጂ ብከምኡ ዝኣክል እንታይ ዝብል ፀኒሑ ሰብኣይ ማለት እዩ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ ግዜ ፈጠራ ከተፍጥር ከለኻ ዳዕዋ መስተጃባ ኣሎ ማለት እዩ። ጾምካ ውዒልካ ከተፍጥር ከለኻ ዳዕዋ መስተጃባ ኣለካ፣ ጸሎት ክትገብር ትኽእል ማለት እዩ። ኤኒዌይ ጸልሚቱ ዝንታሽሞ ቻርጅ ወዲኣ ሃንደበት የኽመልእ ጀሚረ እሞ ከዓ ቻርጅ ወዲኣትኒ ተመሊሰ ክቕፅለ እየ ማለት እዩ።